گوستگیں روچہ مزن نامی سیاسی چاگردی و لفظاں کی شخصیت گوستگیں صوبائی سیکٹری تعلیم و زانوگر واجہ جان محمد دشتی لوگ بانو کا ایک کوڑیں دنیا یلدا تک آئیے نماز جنازہ یکشنبے روچ صبح 11 بجامہ دشت کنچتی اوانک بود نماز جنازہ گوستگیں صوبائی وزیر میر اصغر رندہ اوار سیاسی چاگردی لفظاں کی و زندے امک تک و پناتے شخصیتاں ہوار ایدگا ملوک ہزارانی کچا ساڑیتا نماز جنازہ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس قبزئی اے ڈی سی سراج کریم مو ایدگا سرکاری افسر ام ساڑیتا نماز جنازہ و کلو کسارتا پد زندے امک تکو پناتے مردما واجہ جان محمد دشتیا چا افسوس درشان کت دعا کت کے اداوند بیبیا باغیں بہشتہ جابدن جنازہ و کلو کسارت ودہ فیملی نامداریں سیاسی و کاروباری و سرکاری او ایدگا شوبہانگو امگرنچی شخصیت واجہ میجر جمیل دشتی میر کمبر دشتی دوستین دشتی رحمت دشتی قاسم دشتی درہ دشتی تحصیلدار شیرجان دشتی ڈاکٹر میران دشتی جاڑین دشتی باہر دشتی شاہدوست دشتی محراب سلیم کمالان دشتی و ایدگا قول مردم ام ساڑیتا وش نیوز تربت